ناظرين ڳڙهي ياسين مان سچائي نيوز جي نمائندي شامير علي جمالي جي رپورٽ اوهان سان شيئر ڪندا هلون ته ڳڙهي ياسين شهر ۾ سينيئر استاد مرحوم رئيس بخش علي لاشاري جي ٽيجهي جي رسم مدن پور محلا ۾ سندس جي رهائشگاهه تي ٿي گذري. ٽيجهي جي دعا تي چيف سردار هارون خان جمالي ۽ سربراهه جمالي قوم مير ذوالفقار خان جمالي ۽ جمالي برادري جي معززين شرڪت ڪئي. جنهن بعد مرحوم بخش علي لاشاري جي وڏي پٽ اختيار احمد لاشاري کي لاشاري پاڙي جي پڳ ٻڌرائڻ جي رسم ادا ڪئي وئي. رسم ۾ پڳ کي پهريون ور سيد شاهه جهان شاهه، ٻيو ور چيف سردار هارون خان جمالي، سربراهه مير ذوالفقار خان جمالي، شاهنواز جمالي، حاڪم علي جمالي، حاجي جلال الدين جمالي، رئيس غلام عباس لاشاري، دين محمد جمالي، احمد علي لاشاري، بشير احمد جمالي، ديدار علي جمالي، امان الله جمالي، فقير خالد حسين ۽ برادري جي معززين به پڳ کي ور ڏنا. ٽيجهي جي رسم ۾ پريس ڪلب جي اڳوڻي صدر محمد اسلم سومرو، رئيس Abdul Ghafoor Jamali, principal government higher secondary Agha Badruddin Khan Durrani, Zahid Hussain Soomro, professor اڳواڻ Syed Sajjad Hussain Shah, advocate Manzoor Gul Jakhro, advocate Syed Qasim Shah, Karim Bakhsh Jafri, C M O Hyderabad Kashmir Ali Jamali, Anwar Ali Mirani ۽ ٻين پڻ تڏي تي پهچي مرحوم جي وارثن سان تعزيت ڪئي ۽ ٽيجهي جي دعا ۾ به شرڪت ڪئي.